والله العظيم وما تتدخلش الدولة، غير نقعدوا هكذا والاخرين راهم يافونسيو، ومن بعد نبداو نقولوا إيه وعلاش هادوك هكذا، وعلاش هادوك ضدنا، وعلاش. يا ولدي اخدم، يا ولدي اخدم، ما تعش في الناس، اخدم اخدم، نقيو. نتوما راكم ضد الجزائر، نتوما راكم تحطوا في عباد اللي dépassés في ال football. اول مرة في التاريخ المغرب يقدم 9 ملاعب لكاس افريقيا، وكانت عندنا هذه المعلومة وكنا هضرناها واحد الوقيته، ولكن اليوم تكون confirmée 9 ملاعب من الطراز العالمي، و surtout الملاعب هذوك الزوج هذوك اللي زادوهم ديال الرباط، ثلاثه، الملعب ديال باريد يا ملاعب ما شاء الله. شوفوا الملاعب هنا. وكان علاش الحسد وعلاش الغيرة اللي راه واقعه؟ لانه غدوه غادي يتفرجوا في هذا الشيء، 9 ملاعب، مقابلات تجرى في ملعب مولاي عبد الله بالرباط تجرى، ومقابله اخرى تجرى في البريد، لانه ما كاين جوج ماتشات في ملعب واحد، ما غاديش يكونوا جوج مقابلات في ملعب واحد. يعني هاد تكون واحد الحاجة. زيد الملاعب هذو ها انتم راكم تشوفوهم، من بعدها غندير لكم الفنادق من اعلى طراز، غادي نولي نهضر عليهم، ولكن نهضر على الملاعب، نركز على الملاعب لانه 9 ملاعب من اعلى طراز. ملعب باريد 9 22000، الاخر 18000، ملعب ديال الاولمبي 21000، ملعب مولاي عبد الله 70000، ملعب فاس 35000، ملعب طنجه 75000، قول 76000، ملعب الرباط 40000، ملعب مراكش تا هو شي 40000. يعني ما شاء الله ملاعب من اعلى طراز، 9 ملاعب في اجواء رائعه. والقجع قراها مليح نستعرف به، لانه تكون الامطار ولا يكون عندك الفرصة فين تلعب، لانه ما تجينيكش الامطار الا قدر الله ولا شتاء، تكون يعني تجري في المقابلات في اي مكان. زيد هذوك الملاعب الصغرى تعاونك، ملاعب ديال 22000 راه حاجة كبيرة ومغطي وكامل، وشفناه يعني ملعب من احسن ملاعب. انا والله لا من البنية التحتية اللي راه فيها المغرب ما شاء الله. المسرح شفنا فين غادي يديروا القرعه، من احسن المسارح، غادي نحط لكم التصاور ديالها هنا. الشيء اللي الحسد والغيرة ديال هذه الصحافة، وشفناهم البارح هذيك قناة الشروق، انا نعرف لمن تابعه، يعني الناس داخله كاس افريقيا بالتصميم القميص الجزائري. هو مريض انت في راسك، انت ما تعرفش المغرب، ما عندكش التاريخ ديال المغرب، ولا باغي دير لنا بروباغندا لداخل وتوكلها هذيك شوية الناس اللي ما يفهموش المغرب على حقيقته. المغرب راه من اكبر الدول، 13 قرن الشريف، والمغرب هو مول الزليج، والمغرب هو اللي يخدم هذيك الحبة هذيك، ما تقدرش تخدمها، ما عندناش اللي يخدموها. انا قلت لك، وانتم اصلا في page ديالكم تقولوا بانه حنا ما عندناش ما يخدموهاش، بصح نستولاو عليها. يعني حنا ما نخدموهاش، ماشي ديالنا، بصح ديالنا مين ما نعرف. ومن بعد ان شاء الله غادي نجيب لكم الوثيقة هذيك اللي مسجل فيها الزليج الفاسي. راهم الناس مرات لكن ما فاهمين والو. المهم شفتوا الملاعب، شفتوا الاخر، هذا الشيء اللي خلاهم الحاسد مساكين وداخلين في حيط. وها الاجتماع درك نحط لكم التصاور ديال الاجتماع اللي كان ديال موتسيبي، وموتسيبي راه جا البارح وكان اجتماع مع ابو ريده ومع الناس ومع الشخصيات، وهما ديما هاربين ومنسحبين، وحنا والتعنكير ونبانو وما نبانوش. شوف الاجتماع اللي كان في الجامعة الجديدة كيفاش داير الاجتماع في قاعة قدها ما شاء الله. حنا نسعوا هاد الحوايج هاد، حنا بعاد على افريقيا، راه ديال الحقيقة اللي ما خصكم تدخلوها لراسكم. راه حتى المدرب هذا اللي مشى يحضر القرعة، الاجنبي مشى يحضر القرعة ديال المنتخب بلادي، راه مشكلة وهذه فضيحة من الفضائح. ومشى المركب محمد السادس وراه شاف مركب محمد السادس، لانه تم احتضان الاجتماع ديال المدربين، ولكن ما تقدروش تهضروا على هذاك الشيء. ها درك ندخلوا للفنادق، شوفوا الفنادق عاود روعه، فخامة ديال الفنادق، فخامة ديال البنية التحتية. وانت قعد لي تهضر لي على قميص، درنا قميص، داونا ما داونا، وهذاك الشيء ديالهم. اقعدوا، لانه الناس تخدم وانتم قعدوا تبلبلوا. المغرب يخدم وغادي لقدام، وانت قعد تهضر لي توكل هذا الشعب في مواقع التواصل الاجتماعي، ولا قاعدين توكلوا هذا الشعب في الاخر في ما نعرف، انا ما فهمتش. انا قاعدين في les plateaux مواقع التواصل الاجتماعي، حنا دايرين ما دايرينش، عندنا ما كانش، ما عندكش. هذه حقيقة. المغرب هرب صراحة، بغيتوا تعرفوها تعرفوها، ما تعرفوهاش ما تعرفوهاش، لانه هذا الحسد والبغض اللي خلاكم تخرجوا هذا الشيء ديالكم وتخرجوه في حاجة اللي ماشي ديالك. من ما عندكش تاريخ ما تهدرش. هذا الشيء اللي كاين. عندنا حاجة ديالنا ديال التاريخ نخدموا بها، بصح فضحتونا، الناس ولاو قاعدين يضحكوا علينا في مواقع التواصل الاجتماعي، لانه ماشي ديالك. راه الزليج معروف صاحبي، رانا نقولها لكم 200,000 مرة. هما البنية التحتية هما 9 ملاعب، انت درت جو، حنا درنا 3 ملاعب فضحنا الدنيا. ملاعب ديالنا خاصنا ننظموا، وواحد يخرج لك الجزائر خاصها تنظم 2 كاس العالم، وواحد يخرج لك من هنا 9 ملاعب الشريف، ومازال عطي هاد 9 ملاعب. وغادي تشوف في la Coupe du monde الملعب اللي غادي يخسر لك كاع la mâchoire، غادي ما نبقاوش كاع نبانو كاع. ملعب 115,000، هذه حقيقه. ومازال هذوك اللي كاين بعض الصحفيين، واحد في قطر ونعرفهم، هذوك غادي يمشيو للمغرب، غادي راسهم العقل ديالهم يتبدل من يشوف الدنيا ويشوف الطرقات ويشوف البنية التحتية ويشوف les hôtels ويشوف السيد قاعد. على بالكم بالله كاين سبع فنادق في الرباط، وخمسة ولا ما نعرف ولا ثلاثة في الدار البيضاء، اربعة في مراكش. انا ما كترضى فين ما كاين فندق، يمكن في الدار البيضاء يمكن فندق ولا خمسه، والله ما على بالي. كاين فندق في طنجه، ولكن طنجه ما تحسبوهاش، كاين فنادق اخرين في تطوان، وفي تطوان راه قريبه لطنجه. المهم المهم حاجه كبيره. انا راني هضرت لكم الحقيقة وهذه هي الصراحه. بغيتوا تعرفوها، ها انتم راكم تشوفوا فيها. بغيتوا تبلعوا فمكم، بلعوا فمكم وسكتوا. انا كنت جيت كون ما تهضروش، انتم جايين القميص، قميص دايرين عليه الهيله، قميص انت سارقو انت اصلا. وزير اصلا المغرب رفد دعوه على اديداس، واديداس حتى هضرت، ولكن بغيتوا بهذاك.